ፍጻመ 15 መንነት ታሪኽ ዓለምና ከም ዝዝንቶ ንሕና ደቂ ሰባት ንሃብትን ትሕዝቶን ጥራይ ዘይኮነ ንመንነት እውን ንሕመስን ኣብ ኩናት ንዋዳእን ኢና። እዝስ መን ምዃንና ካብ ዘይምፍላጥና ድዩ ዝለዓል ዋላ እቲ እናሓደረ ዝስስን መንነትና ጾር ስለ ዝኾነና እዩ። ብቐንዱ መንነት እንዕደሎ ድዩ ዋላስ በቐጻሊ ባዕላትና እናሃንጾ እዩ። መቸም እዚ ትንግርታዊ ዝኾነ ወዲ ሰብ ብቑርብ መንነታት ክግለጽ ኣይከኣልን እዩ። ዓውዲ ስነ ፍልጠት እውን ጌና ይምኮር እዩ ዘሎ። ተወሊድና ክሳዕ እናዓርፍ ኣብ ቀጻሊ ምህንዳስ ዝምድናታትን ምንዳይ ትርጉምን ተልእኾን ህይወትና ክሳብ ዘለና መን እትብል ሕቶ ምሳና እትነብር እምበር ክንደየናይ መልሲ ረኺባ ከተዕርፍ። ንሎሚ ኣብዚ መንነት ዝብል ኣምር ካብ ቀልብን ልብን ሕብረተሰብና ብምብጋስ ገለ ክንብል ኢና። ንመሓዙ ክቐለና ንመንነት ብሰለስተ ሸነኽ ክንትንትኖ ክንፍትን ኢና። ቀዳማይ መንነት ከም ሕቶኣዊ መበገሲ ቃል ናይ መንነት መን ዝብል ምዃኑ ምስትብሃል የድሊ። ብምስዓብ መን ዝብል ቃል ዝኸፈቶ ሕቶ ዝርርብ እዩ ዝጽውዕ። ይህን ምሂን እዩ ዘድሂ። ካብዚ ብምብጋስ እምበኣር ጉዳይ መንነት ብመሰረቱ ናብቲ ደቂ ሰብ ንመዋእል ሓቲትና ኣዕጋቢ መልሲ ዘይረኸብናሉ ኣነ መን እየ፣ ንስኺ መን ኢኺ፣ ንስኻ መን ኢኻ፣ ንሕና መን ኢና ናብ ዝብል ዓሚቕ ፍልስፍናዊ ወይ እውን ክስተታዊ ዝዓይነቱ ዝርርብ እዩ ዝዕድም ንብል። ካልኣይ መንነት ከም ዝምድና ከም ኩሎም ኣምራት ዝምድናታት መንነት ብመጀመርታ መለለዪ ከነነጽር ይጽውዕ ወይ ይሓትት። ንኣብነት ኣብ ቋንቋ ግዕዝ ምስ እንውከስ መኑ ማለት መን፣ ኣየናይ፣ ኣየነይቲ፣ ኣየኖት ብምሕታት መለለዪ ነጥቢ የነጽር። እዚ መለለዪ ንምንጻር ዝግበር መስርሕ ውጽኢቱ ኣብ ዝምድና ዝተመርኮሰ መንነታዊ ትርጉም ይፈጥር። እዚ ምስቲ መን ምዃንካ ክፈልጠካ ምስ መን ከም እትኸይድ ንገረኒ ዝብል ምስላ ባህርን እንታይነትን ሰባት ካብ ዘለዎም ዝምድናታት ወይ ምሕዝነታት ምርኩስ ብምግባር ክልለ ከም ዝኽእል የተንብህ። ሳልሳይ መንነት ከም መልሲ እዚ ዓይነት ኣጠማምታ መንነት ነዛ ብብዙሕ መንነታት እኳ ተገሊጻ ዘይኣኽላ ገናውን ንኻልኦት መንነታት እትድህስስ ገዛእ ርእስና ወይ ሕብረተሰብና ብዝተደረተ መንነት ብምግላጽ ዓረፍተ ነገር ክንገብረላ ምስ እንፍትን እዩ። እዚ ኣብ ዝበዝሐ እዋን ኣንነታዊ መልክዕ ይሕዙ እሞ ከምኒ ኣነ እኳ እየ፣ ንሕና እኳ ኢና ናብ ዝብል ትምክሕተኛ መጓዕብዒ ዓይነት ኣባሃላታት ግዳያት ይገብረና። እዚ መልስኣዊ ዓይነት መንነት ንመንነት ከም መልሲ ሰሪዑ ናይ ሰብኣዊ ተኽእሎታትና የዳኽምን ምስ ካልኦት ብሕታውያን ይኹኑ ሕብረተሰባት ብምውድዳር ኣነ ካብዚ ይበልጽ ወይ ናትና መንነት ካብ ናቶም ይበልጽ ብዛ ዓይነቱ ኣተሓሳስባ ዝምድናታትና ናብ ጎንፂ ብምምራሕ ንረጽሚ ይዕድም። ስለዚ እቶም ዝውትራት ዝኾኑ ርድኢታት መንነት ኣብዞም ሰለስተ መግለጺታት ኣጠቓሊልናዮም ኣለና ንብል። ኣየናዩ ትቁኑዕ ርድኢት መንነት ንዝብል ሕቶ ግን ሰማዒ ናቱ ጠውላሕታ ክገብር ንዕድም። የግዳስ መንነት ከም መልሲ ምስ እንርድኦ ንዝያዳ ተኽእሎታት ሰብኣውነት ደራቲ ምዃኑ ክንእምት ንፈቱ። ብምቕጻል ዝያዳ መንነት ከም ሕቶን መንነት ከም መልስን ዝብሉ መግለጺታት ንምብራህ ሕቶኣዊ መንነት ብኣንቶኒ ዲሜሎ እተዘንተወት ንስኺ መን ኢኺ እትብል ዛንታ ነዛ ሕቶኣዊ መንነት ብዕሙቕ ዝበለ ትገልጽ ዛንታ እያ ካብ ዝብል ርድኢት ምስ ሕብረተሰብና ብዝጥዕም ተርጊምና እናሃናባኹም ነብላ። ብሕማም ኣብ ጻዕሪ ሞት ዝነበረት ሰበይቲ ብሃንደበት ኣብ መንግስተ ሰማይ ኣብ ቀድሚ ፍርዲ ቀረበት እሞ ንስኺ መን ኢኺ ዝብል ድምፂ ሰምዐት። ኣነ በዓልቲ ቤቱ ንከንቲባ ናይ ከተማና እየ ኢላ መለሰት። እቲ ሕቶ ሰይቲ መን ኢኺ ዘይኮነስ ንስኺ መን ኢኺ ዝብል ድምፂ ከም እንደገና ሰምዐት።
أدى 4 قلعو كتبل كأملست أدى كندي قلعو إخي زي كونس نسخي من إخي زبل نسالساي زي دمت سمعت حجون ممهر كتبل ملست سرحكي انتاي زي كونه نسخي من إخي زبل نرابعي زي دمت سمعت زبلت انت بلت نتا نسخي من إخي تبل حتو بزررب كأتسأله انت خونقن سبيتي أعقاب ملسي أي رخبتن أما جرشتا بتي مرمرا تريفا داقماينا مريت كتملس تنقرامو كاب حماما حاويا من مخانا كتملس وسينا تلعلتي بهال كمتي ولدنا زمسلوه أنا حتيراتني إبل نسا تدبيرات سعسع كي كون ملسناسي بزعبا من النتنا انتاي كون نبل نخون نزا أنا مني وي نحنا من إنا اتبل فلسفناويت ويون كستاتاويت حتو نحناون بحطة كم زلاتا نسمعتنا أب حتاوي هوتو مالتيوم كستنتنوا بزاقاتا من عدم من النت كم ملسي أبزلهم أوان أرداد آمن النت أنا النتاوي شنخي عبلولولو إلنا نحسب حالفو بخم إني أنا بخل انتناي اتزعيو موياي إيه ويون أنا سرحيه النابلة نحنت من النت وسيدو كم 4 نتبي بزمسل معصوي ملساوي من النت زعدل نري أنا قامقايه أنا بهيريه زبلون وحدات أيكونن نلومي زيادة أتوكيرنا كنت أموتو ندلي اتي مس عدي وي هاجر تأساسيرو نسمعو من نتيو إذي حدا كم من نتات وي مللي مخانو تريفو كم ملساوي من النت مسزقلقل انتاي عينت سميعيت كم زهبنا عين زنقعنينا أما جمرتات ساعات يو ناي إرترا ناي زيقنت ورغت أبزوت ألوز نبرق زي نتي مبوكولا وعدي زبل حتو ملسين خهب زتحتت حدث أوتان دالان زفوت حاو نبالدونغا عدنا دا ماس بقيلو أبي بقيلو إلكا تحت تنبر نود سبسي أبي مبوكولا عدخاخ إلكا حتو لودين إلوي بحال إذا عميق ترقم زرلوا كم حوسي دالا زوات الزروا مستي أبز أوان ناي هاجراوي مننت نمغلاص هرقديم إلنا نقالوسو هاجراوي مننت كملسي كنت قمولو إنو قبرو حالكي تمساسل قتلو كاب أشحات عمتات بليقاونتن فلاسفاتاتن علمنا ملسي زي رخبه أنا مني زبل حتو بسم بهير هاجر هايمانوت أوراجا كملس مس اترئي زقرمي هاجر أوراجا هايمانوت بهير نحنا دك سبات أبا أمرونا أنسنعهم وتعيد سرحتنا أيوم إلنا نحسب كم دما حبرة السبات حبراوي من النت كسرحو ويكسنعو كم زخولون استوعد كم أب النت نمتقاس حزب إرترا بتي أبز حلفة موائل زسوغورو قعزو مجزاءة تاريخن حبراوي من النت هانيتو كزنقع زي بلوغن انتس نايت انتي انتس ناي حالتي روان كلهم من النتات تسنعتي مالت أب محبراوي سنفلتت constructed مخانو من تواسبتن أب قطالي مسنعن كم زركووي يخون امبر زوم من النتات كم كالوت مسالتاتات كمني زابا مكينة فابريكا بيت مرتي هوسبيتال منغستي بيت فردن وزتن زامسلو إذا سرحت دك سبات غيرنا بمرداء بخمي أب تقم سبن سباونت نوعلم إلكا ممرمار سناي كوينو يرأينا انت زيلو كمتي أنا ممهري إلنا زين زازمو مخنياتو أب تماساسال وان أبو بعل بيت بعلت بيت حاو حفتي ولدن كالئون سلازخونا كمون أنا بهيري إلنا كالوت من النتاتنا أي نغوسيومن انت زيلو أب تأبيب كورناع مسفار كيكوننا بانتارو بهيري هاجري حزبي دك عدي دك هاجري نعاي زحاشة سب نخخون نعاي كوينة نحبرة سبي نخخون بخمي يحجزوني بمبال نحطو سب مخانن نسب أونتن بخمي يملشو الكام حسابن ممرمارن بزوح صبو أفراتات كركووي كالي أب موداتا كمتي ولدناكم السلو من زي كون قاشا من كزي كون ريسا زبلو أبزي حديش كفل زمن من النتنا أي قايشنا نبل انت زيلو حدا من النت بمحاز من النت ريسا كينو سدن محتن ودحنكم
ዝኸበርኩም ሰማዕቲ ምስ ቁርስቡን ጠብላሕታዊ ንባባት ኢኹም ዘለኹም ብዛዕባ መንነት ዝተዳለወ ጠብላሕታዊ ጽሑፍ ክትሰምዑ ጸኒሕኩም ከም ካልኣይ ክፋል መደብና ኣዳለውቱ ዝመደብ ዝገበርናዮ ጠብላሕታዊ ትንተና ቀሪብና ኣለና ወግዒ መንነት ኣብ ዝብል ቪድዮ ክትከታተሉ ንዕድመኩም ተሰናይ